السلام عليكم الاخوان، بونجور اتوس، مرحبا بكم كاملين توجور مع جروب اونلي كينتي. دونك جينا كما صرات العاده باش تشوفوا الكينتي نتاع غدا ميركودي لو 9 جوان 2021. غيكون في رينيون ان كورس ان مع 12 الوحده قلق سماين التوقيت المغربي. دونك 2850 متر، 85 الف ديال الاورو. كورسا غتكون لوجيك كنظن على حساب 85 الف ديال الاورو. غنحاولوا نديرو الديتاي نتاعنا لهاد الكينتي ديال غدا ونعطيوكم احسن ما عندنا بالنسبه لنتاع اليوم. دونك اللعب اللي سمع الفيديو مزيان اقل حاجه خصو يشد الكوارتي والبونيسكات. دونك 2 جا، 5 جا و 10 جا و طروا اللي دويت عليه وتعمدت قلت لكم رابح الجوج و13 و5 غيكون هو مفاجأة نتاعنا. دونك بالنسبة للعب نتاع الجروب كما كتشوفوا ها هو راه مقيد هنا صحاب 7 طوال ديزوردر. من بعد ما الويت كان عندنا مسوقر، دونك ملي نو بارطون عوضناه ب13. دونك 7 طوال كاين الكينتي، 8 طوال كاين الكينتي، وصحاب 6 طوال تا هما ما خرجوش بلاش، خرجوا بجوج ربعاوات وثلاثة. بالنسبه للعب نتاعي انا غنبارطاجيه معاكم. دونك بالنسبه لهذا تيرسي في 6 دراهم، جوج 3 5. دونك كوارتي في 30 درهم، جوج 10 3 4 5. دونك بالنسبه للكينتي جوج بونيسات 4 و بونيس 3، جوج 3 10 5. دونك كما كتشوفوا ديما الربعه الاولى جيت لهنا وزباليتها درت جوج 5 15 4 13. دونك 13 اللي بقى عندي فيه الشك، ما لعبتوش مع لا باز ديالي لا نتاع الكوارتي لا نتاع التيرسي. دونك كيبقى هذا هو لو جو بالنسبه ليا انا. وجيملي 2 اكس 3 10. دونك 2 3 راه خلصات، عطيناها صحاب الجروب الناس اللي كيلعبوا صحيح. دونك هنيئا للناس اللي كيلعبوا عندي طويل وكيلعبوا الجيملي دي فوا الفوق. دونك اليوم كاين الخلاص والخلاص مزيان. دونك ها جيملي دي فوا 2 3 بمات تقريبا دي زوار نتاع الكينتي. هذه نقطه كتبقى بوحدها. النقطه نتاع انا هو الكينتي ديال غدا. Donc on commence notre quintet avec le numéro 1, c'est Diadème Bleu. L'entraîneur Marie, le même entraîneur, le même driver, déféré intérieur, 7e distancé, 6e distancé, 0-0 et distancé. Donc pour moi le numéro 1 qui بقى خاسر مع 10 10 براسو خاسر مع بعد الخيول. Donc c'est mort. Et on continue avec le numéro 2, c'est Crack Money. Donc l'entraîneur Christian هذا بير. Donc 8e premier 7e 0-0-0-0. Déféré postérieur en garde avant خسر مع 3 12 11 ورابح 9 10 8. دونك طروا راه كيروندي ليه 25 متر وكيغلبو. غدا غيمشيو تقريبا 2850 بجوج، حيت كاين برومي بوطو دوزيام بوطو و تروازيام بوطو. دونك بور موا ما غاديش نقتلوه في خطره وغادي ناخدوه هنا ك اتونسيون. غدا ما يكونوش نويمرات بزاف، دونك غادي نحاولوا نعطيوكم اقل ما يكون. Et on continue avec le numéro 3, c'est Ferrello, l'entraîneur Jean-Michel Bazère, le même entraîneur, le même driver, mal de saison, déféré des 4, premier poteau, deuxième, cinquième, premier, troisième, quatrième, premier, deuxième et quatrième. Donc pour moi, Ferrello, c'est un favori. Et on continue avec le numéro 4, c'est Dreamer de chez nous. Donc l'entraîneur Jean-Michel Baudouin, le driver Eric Raffin, on garde 8 ans, déféré des 4, 4e premier 0, 5e et 6e في لا ميزيك نتاعو. دونك بالنسبه ليا الكات كيبقى خاسر مع 13 5 8 ورابح 3 14. دونك ما يمكنش تجي وتقتلو وغادي ناخدو لكم ك توكار.
Et on continue avec le numéro 5, c'est 10 noir. L'entraîneur Chaudette, le driver Anthony Barrière, déféré intérieur. Donc, Femela de 8 ans, distancé, 5e, 6e, distancé 6e. déféré انتيريور. بالنسبه لي هاد 5 كيبقى خاسر مع 10-7 وديجا رابح الكات مي فيميلا عمرك تعول عليها وما غاديش نقتلها في خطره، غادي ناخدها لكم هنا ك اتونسيون. تعاود اتونسيون تخسر عليهم 12 درهم. مالا غير اللي كيسمع الفيديو لا حطيت شي واحد في اتونسيون دويت عليه بحال الطروا نتاع البارح، ما غاديش نجي نقول لك هذا هو الطوكار، مي غادي نبينو لك في اللعب وكنخليك لك حريه الاختيار. Et on continue avec le numéro 6, c'est Evil D. Satellite, l'entraîneur Jean-Michel Bazer, le driver Nicolas Bazer, il n'est pas déféré, on garde 7 ans, out ديال المونتي, premier في المونتي 0 flatley, premier في المونتي distance flatley, 0 flatley, donc أنا غادي نقتلو غدا, c'est mort. Et on continue avec le numéro 7, c'est Belle Émotion. Donc l'entraîneur Ray Walt Bollard, le driver les Bourgeois, déféré des 4, Femela de 10 ans, 0, 4e, 8e, distance 5e, 4e et 1er في لا ميزيك نتاعو. دونك هاد السبعة رابح الخمسة اللي خديناه كاتونسيون. هادي هي المعلومة الوحيدة اللي عندي معاه وغاديش نقتلو في خطرة، غادي ناخدو لكم هنا كطوكار. Et on continue avec le numéro 8, c'est Degana Widah. Donc l'entraîneur Provost, le driver Locano, déféré intérieur, on garde 8 ans, distancé 2e, monté 9e, 9e, 3e, 9e et 0 2e في la musique نتاعو. Donc pour moi le 8 كيبقى غالبو 2, 9 et 10 automatiquement راه c'est mort. Et on continue avec le numéro 9, c'est Golden Bridge. L'entraîneur Philippe Ayar, le driver هنا دزنا الدوزيام بوطو 2875 من 8 الفوق الدوزيام بوطو عاد باقي تروازيام بوطو. Donc c'est Golden Bridge, Philippe Ayar, David Thomas, déféré des 4 mâles de 5 ans, 3e, 8e, distancé et premier. كنضل المرة اللي قبل ما روندا تا هي فيها 25 مترو وخسر مع كراك موني. دونك بالنسبه ليا لو نيميرو 9 خسر مع الجوج ورابح 10 و8. بور موا راه سي ان اوتسايدر. Et on continue avec le numéro 10, c'est décoloration. Donc l'entraîneur Jean-Michel Baudouin, le driver Tony Lebeller, Femela de 8 ans, déféré des 4, 3e, 6e, premier, 6e, distancé premier, 3e et premier. Donc pour moi 10 كيبقى خاسر مع 2-9 ورابح 8-3 et 7-5. Donc le numéro 10 غادي ناخدو لكم غدا كفافوري هنا. Et on continue avec le numéro 11, c'est Dexter Château. L'entraîneur Bijon, le même entraîneur, le même driver, déféré des 4, on garde 8 ans. Donc, كتبقى عنده 6e, 4e, 6e, 3e في la musique نتاعو. Pour moi, le 11 malgré خاسر مع 3, 12 et 10 كيبقى رابح 2 و 14. Donc غادي ناخد لكم le numéro 11 كفافوري. Et on continue avec le numéro 12, c'est Frek de Chonou, la famille Chonou. L'entraîneur, le maire, le driver Franck Nevar, mâle de 6 ans, déféré des 4, 5e, 9e, 6e, 2e, 3e, 2e في la musique نتاعو. Donc pour moi 12 خاسر مع 3, 4, 15 ورابح 11, 2, 14, 15. دونك عاود ما تقدرش وتجي تقتلو في خطرة وغادي ناخدو لكم هنا ك اوتسايدر. Et on continue avec le numéro
13 c'est Dream de la Sierre. L'entraîneur derrière, le même entraîneur, le même driver. Donc, différé des 4, on garde 8 ans. 9e, 3e, 4e, 0, 2e, 3e, 4e et 3e في لا ميزيك نتاعو. بور موا 13 ما خسر ما حتى شي عاود في هاد الكينتي نتاع غدا. رابح 15 ورابح 12 ورابح 14 ورابح 4. دونك بلاصتو هنا ك اوتسايدر. Et on continue avec le numéro 14, c'est Cash du Rib. كنظن يعطيو لكم فافوري غدا. Donc l'entraîneur d'hier soir, le même entraîneur, le même driver, premier, 8e, 2e, 7e, premier, 2e, 8e, 9e et 2e في لا ميزيك نتاعو. Donc pour moi le 14 خاسر مع 11, 12, 13 et 4 راه automatiquement c'est mort. من هنا الاخوان غادي ننتقلوا للتروازيام بوطون اللي هو 2900 متر. غادي نشوفوا اكسبريس جيت لو نيميرو 15. سي ان مال دو 7 ans déféré des 4. l'entraîneur Marc Vist, le driver Alain Lamy. distancé 7e 4e 6e 9e distancé 8e في لا ميزيك نتاعو. دونك بور موا ال 15 خاسر مع 13 12 ورابح ال 14 راه automatiquement c'est mort. Et on continue à terminer notre quintet avec le numéro 16, c'est Dremoko. L'entraîneur Leret, le même entraîneur, le même driver, il n'est pas déféré. 8e, 7e, distance supplémentaire 0-0 et 4e, 2e. Donc pour moi, 16 ما خسر مع حتى شي عاود في الكينتي، مي على حساب 3e بوطو راه اوتوماتيكمون سي مور. هكا الاخوان نكونوا ختمنا الكينتي ديالنا وساليناه. دونك بثمانية هاد النويمرات بين فافوري اوتسايدر توكار، بجوج نويمرات في اتونسيون. دونك خدينا 3 11 10 كفافوري، 12 9 13 كاوتسايدر، كتوكار 4 7 اتونسيون جوج 5. بوغ لي زيترونجي سي 3 11 10 على كوتي فافوري، على كوتي اوتسايدر سي 12 9 13, à la côté Tokar c'est 4 7 et attention le numéro 2 et 5. هكا غادي نقول لكم الاخوان بون شونس ا توس اي ميرسي. كنتمنى لي لايك الفيديو نتاعنا، تشجيعات وتبارطاجيو مع صحابكم. اللي باقي ما كليك على لا توش ابوني كليك عليها وفعل الجرس. كان معكم جروب اون لي كاين تي فيب، والله يعاونكم الاخوان.